تو میں اگلے بچے کو دعوت دوں گا، حافظ محمد سہیل اختر، وہ بھی 5 منٹ کے لیے آپ کے سامنے آتے ہیں، اس کے بعد ہم معزز ہستیوں سے انشاءاللہ بچوں کے انعامات دلوائیں گے اور اس کے بعد اصل پروگرام۔ السلام علیکم۔ الحمدللہ الحمدللہ والسلام علی عباده الذین اصطفى، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اقترب للناس حسابهم اقترب للناس حسابهم وهم في غفلة مورزون، لوکاں دے حساب و کتاب دا وقت قریب آ گیا، لوگ غفلت دے اندر پے کے اراد کرنے، دین والوں منہ موڑنے، او چنگے کم اللہ نو باون، او چنگے کم اللہ نو باون، تے ہر تھان تے کماون، برے کماں وچ رب ناراضی تے ہر تھان تے پکڑاون، ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسے، ان گن درود و سلام سید الاولین والآخرین جگہ دے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے 200 بزرگوں اپنے اساتذہ کرام دی موجودگی دے اندر میں چند باتاں گوش گزار کراں گا، جس طرح اج ساڈا امتحان ہویا انعام تقسیم کیتے جان گے، اے ایت اس امتحان والے اشارہ کر رہی ہے جن دی تیاری کرن لئی اللہ نے اس دنیا تے بھیجا ہے۔ قرآن کے اندر اقترب للناس حسابهم وهم في غفلة مورزون، لوگاں دا حساب قریب آ گیا، بالکل قریب آ گیا، لوگ غفلت دی نیند دے اندر پے کے دین والوں منہ موڑ رہے نے، اللہ اکبر، اللہ اللہ پاک دے نو میرے بندے تینوں میں بنا کے بھلیا کو نہیں دام، او جل کو نہیں ہویا تیرے تو نظراں کو نہیں بیریاں، ان قریب تیرا حساب و کتاب میں لے لینا، ان اللہ سریع الحساب، اللہ پاک کہندے نے میں بالکل درست درست صحیح صحیح حساب لے لینا، او ویرا حساب دور نہیں ہو، ان دے اندر تاخیر نہیں ہو، او بڑا ہی قریب آ گیا، اللہ اکبر، اللہ میرے نبی فرماندے نے اے دنیا جہان دے لوگ اللہ پاک نے اعلان کر دیتا میں تانوں اس دنیا تے بھیجیا ایکو مقصد واسطے بھیجیا، اس واسطے نہیں بھیجیا تاکہ کوٹھیاں بنا لو محل بنا لو، اللہ سونے کہ اس مسجد لی بھیجائی کیڑے مقصد واسطے پیدا کیتا، رب دا قرآن کہہ رہے ہیں وما خلقت الجن والانس الا ليعبدون،
ہون جنہ دن سننم میں اپنی عبادت لی پیدا کیتا ہے او میرے ویر قیامت دے بارے سننا ہے او جڑا امتحان ہونم ان دے بارے سننا دے گئے پر فکران نہیں ہو کرتا اللہ کو اکبر اللہ او میرے ویر او اس امتحان دی فکر کر لے او دن بڑا سکتی آ قرآن اعلان کریم وترنا سا سکارام وما ہم بسکارام ولیکن عذاب اللہ شدید اللہ پاک کہندے نے سونے میں بوبم تسی ویکھو گے آ لوگ انج ہون گے جویں انہاں نے نشہ پیتا ہوئے گا پر سونے نشہ کوئی نہیں ہوئے گا اللہ سونے پھر انہاں دی حالتاں کیوں انج دیاں ہون گیاں اللہ پاک کہندے نے ولیکن عذاب اللہ شدید میرا عذاب نہ ستوئے گا میرا عذاب کے ندیاں ہوشیں اڑ جان گیاں اللہ مالک کے دعا ہے اللہ سانو آخرت دی فکر نصیب فرمائے آخرت دی امتحان دی تیاری کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین